سرکاری اسکولاں بلے دگہ ہمچو گونڈو کسے مئے پرائیویٹ اسکولاں وانگا ایں۔ نوں پرز کن مئے ڈیلٹا اسکول ایں، ڈیلٹا اسکول ءِ انرولمنٹ کسے 2500 ءِ قریب ایں۔ جی، جی۔ ہمے ڈولا کسے کیچ گرامر ایں، آدگہ اسکولاں۔ او خوش قسمتی ءَ اے واسطہ اے وھدی ما بچار نے ڈیلٹا اسکول ءَ مئے نائنتھ، ٹینتھ یا ایٹتھ ایگزام کہ باں، مطلب ما وت شتگیں وزٹ کتا۔ آئی ءَ CCTV کیمرہ جتا۔ جی۔ مطلب زیرو چیٹنگ۔ او ما منی سر مطلب ہمے کپتگا پنجگور ءَ، انو ایگزام دورا من چارتا وتی اسکولاں کہ ما کیچے گاں ایگزام سینٹراں وزٹ کتا، ما پنجگور ءَ گالاں کہ یک دو سینٹر ما چارتا، اشان چی علاوہ جی۔ مئے فیمیل ایجوکیشن باز دیما شتا۔ جی۔ او گونڈوانی تعلیم ءِ حوالہ ءَ اگاں ما بچارنیں، گونڈوانی کستیں۔ اور عموماً ما کستیں کمیشن ءَ و اے دگہ ٹاگا چینا بچارنیں، پرز کن مئے SST آنی، فیمیل آنی کستیں عموماً ٹیسٹ بی۔ جی۔ ما چارنیں مطلب یک حصہ تربت پاس کم، ہمشی نیم و دومی نیم کسیں گوادر، مطلب آودا خیر چو کمیشن ءِ ڈویژن حساب ءَ ہاں، بلے یک بلائیں لاٹی ایشی معنی اشیں کہ مئے فیمیل ایجوکیشن استیں، باز دیما شتا۔ باز جوان۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، ایجوکیشن ءِ حوالہ گپ بوگا ایں تو لازمی جنکانی اثرات پدا ماحول و چاگرد ءِ سرا زیادہ باں۔ تو جنکانی ایجوکیشن سک لازمی و المی ایں۔ و کیچ ءِ حوالہ بچارے و جنکانی ایجوکیشن ہم زیادہ ایں۔ اسلام آباد و لاہور و پاکستان ءِ ایدگہ شہرانی توکا مختلف فیلڈ و شعبانی توکا وانگا تو یک جوانیں گپے۔ شرپداراں، ما وتی مجلس ءَ دیمترا بریں و یک اوشتے نیمگا رویں۔ اوشتے بریک ءَ بعد پدا مجلس ءَ بریں۔ جی۔ داتگیں سونا پل تئی غما، تئی معصومیں چہرہ منا، نیلگیں واباں تاریں شفاں۔ کاں بھروسہ یا او جانے جان، واب نیستیں دوئیں دیدگاں۔ تئی درداں گوں روشی میراں، بیا رضایا گوں ظلما مکاں۔ تئی درداں گوں روشی میراں، بیا رضایا گوں ظلما مکاں۔ ہوش غلطاں کدے دلربا، دل مئی گاریں گوں تئی وزتاں۔ دل لوٹی نے تامے وراں، داتگیں سونا کل تئی غما۔ تئی معصومیں چہرہ منا، نیلگیں واباں تاریں شفاں۔ کاں بھروسہ یا او جانے جان، واب نیستیں دوئیں دیدگاں۔ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے، بحث و تران کنگا ایں، گوں ما ساڑی انت اکبر علی اکبر و شیر جان بلوچ کہ مئے موضوع سرحال اسکولانی وانگ و زانگ ءِ بابت ءَ ہم و خاص کر مئے موضوع سرحال کیچ ءِ حوالہ کہ آ دوئیں مہمانانی تعلق و سیادی دار کمودا ایں و ہماہانی اسکول سطح انتظامی پوسٹانی سرا ہم۔ تو ما گیشیں جست و پرس کنیں۔ انچو کہ شرفداراں، مئے کرا ہر نیمگا بچارے مسئلہ اڑ و جنجال ہر نیمگا ہستیں، سرکاری حوالہ ہم نادلگوشی ہستیں یا تعلیم ءَ وڑیں اہمیت نیستیں، بجٹ ءِ معاملات بہ بی یا پروموشن و اے معاملات بہ باں یا اسکولانی کمی بہ بی، تو ہر نیمگا مسئلہ ہی مسئلہ ایں۔ ما آخر اے مسئلہانی توکا لس مردم، عام مردم یا میتگیں مردم یا وتی ماحول ءَ یا وتی سوسائٹی ءِ توکا ایجوکیشن ءَ دیما برگ لوٹاں، آ چے کت کناں سوال ایں۔ یا ہما مات و پت کمیں وسائل ءَ، کمیں وسیلہ ءِ توکا وتی چکاں وانینگ لوٹاں وتی اسکولانی توکا، یا ہما سوسائٹی، کمیونٹی چچو ذمہ دار بوت کاں، اے بابت ءَ ما الما چارگی کہ ما اے مئے پینل چے گوشاں۔ اکبر علی، انچو کہ من گوش کہ مسائل ہر نیمگا ہستیں، چونکہ مسئلہ جی۔ سک واجہ شیر جان ءَ گوش باز مسئلہ ہستیں۔ چون چی سرپدے مسئلہانی توکا انچیں کار بوت کن و کیچ ءَ بازیں پرائیویٹ ادارہ ہم کتا، مہلوک ہم کتا، انچیں مثال ہم جوڑ بوتا۔ سوسائٹی ءِ یک بلاہیں ذمہ داری بوت کن، بلے اے نیمگا سوسائٹی والا ہم اے حساب ءَ قصوروار نہ کہ ناوانندگی وتی جاگہ ہستیں، بلے مرچی سوشل میڈیا و انٹرنیٹ ءِ دورا ہم بازیں چیزاں سرپد ہم، بلے با ہمت نہ ہاں یا ہمت نہ کن، اے بابت ءَ شرفدار سرپدی دے۔ بچہ تعلیم ءِ ارزشت ءِ توک کمیونٹی ءِ یا لس مخلوق ءِ مزنیں کستیں کردارے ارزشتے۔ دنیا ءِ توک منی خیال ءَ ہر چیز سرکار ءِ سرا نہ انت۔ ہاں۔ ہمیچو سرکار کہ استیں میاری و ملامت ءِ معاملہانی توک ہمیچو میاری و ملامت مئے کمیونٹی یا مئے مخلوق ءِ۔ جی۔ خصوصاً کہ استیں کہ ما سرکاری اسکولانی گپا جناں، من کیچ ءِ مثال اگر ترا بدیاں، 90، 91، 92 ہزار گونڈو کہ استیں اسکولاں داخل۔ ہاں۔ و دومی نیمگا پرائیویٹ اسکولاں اشانی کہ استیں 20% ہم داخل نہیں۔ ہاں۔ تو اشی چی زانگ بی کہ اودے مخلوق گیشتر غریب ہیں و سرکاری اسکولاں غریب ہے چک روت۔ ہاں۔ ضرور آئی کرا وسائل کم آں یا وسائل نیست آں، ہما روتیں۔ نو اشانی پابند کنگ کہ مات و پت ہما گونڈو ءَ کہ استیں کجا حد تک کہ استیں بسنبھالی۔ پرائیویٹ اسکول ءَ کہ پے کنگا یا اودے شری سرا سنبھالیتے۔ ہاں۔ آئی ءِ ہوم ورکاں چیک کنتے، آئی ءِ گد و پچاں چیک کنتے، آئی ءِ سواریاں چیک کنتے، بلے جی۔ اے گونڈو کہ مئے سرکار ءِ اسکول ءَ کہتے، اے گپ وتی جاگہ حق کہ آ غریب ءِ چک ایں، ہاں۔ بلے اے نہیں کہ آئی ءِ مات و پتانی کہ استے چک کہ ہما پیدا کتا، ہاں۔ ہمائی ءِ سرا نظر ایر بکنا۔ لازم چک ءِ سرا بکن۔ کہ اسکول ءَ روگائیں، آئی ءِ کہ استے کارکردگی چی ایں، وانگائیں یا ترگائیں یا روت کہ۔ اے مطلب مزنیں معاملہ ہے سرکاری اسکولانی گونا کہ آودا کمیونٹی کہ استیں وتارا بالکل مبرا سمجھی اور ہچ کار نہ داری۔ جی، جی۔ منی خیال ءَ مستریں چیز ہمیش کہ اگر کمیونٹی وتی رول ءَ ادا بکا، اچھا ٹیچر وتی رول ءَ ادا کنگا ہے، آوا اسکول پچیں، گونڈو رو اسکول ءَ، گڑا یہ دیما ہے۔ 3-4 گھنٹہ یہ رگونے، مات و پتارا باقی 17-18 گھنٹہ کہ آئی کرا ہے۔ تو باید ہیں آ ایشی بہ سنبھالی۔ منی خیال ءَ شتریں چیز ہمیش کہ سرکار و کمیونٹی دوئیں وتی ذمہ داری ءَ 50-50 ءَ یا 50-50 بزوراں۔ نوں گڑا گونڈو ءِ زندگی شر بی یا ماحول شر بی و آئی ایجوکیشن ہم شر بیتے۔ و ضروری ہبر ہمیش کہ سرکاری اسکول ءِ گونڈو کہ روگائیں، آئی مات و پت ایشی ذمہ داراں کہ آئی جستا ٹیچر ہم بکناں، آئی جستا علاقہ آفیسر ہم بکناں، و وتوں جواب دہ بباں کہ من وتی چک ءِ واسطہ چے کنگا۔ باز جوان۔ جی شرفدار، بحث و تران بوگا ہیں تو لازمی کمیونٹی بلائیں ذمہ داری بی، پرچہ کہ سرکار ناکامی بے سوبی وتی جاگہ ہست ہیں کہ آ چیزاں نہ داں، بلے سوسائٹی اگر ہمت بکن، بازیں چیزی آورت کن۔ استاد کمی بی، اگر وتی علاقے میر معتبر بی یا ما وزیر گزیر بی، آئی ہم پریشر دات کن۔ یا ہما ایڈمنسٹریٹو پوسٹ سرا ہیں، کسے ڈی او ہیں یا کسے ڈائریکٹر ہیں، تو آئی کرا ہم احتجاج و زہرشانی کتو کن، وتی استاد کمی پورا کتو کن، یا دگہ معاملات بوتو کن۔ تو کمیونٹی ہم یک طاقتے ہستیں کہ آ وتی ای درائیں اڑ و جنجال پریشانی و کمیانی باوجود ہم بازیں چیزی بوتو کن۔ و مات پتے انچو کہ واجہ کو کہ ذمہ داری جوڑ بی، چکے دیم دیگ اسکول نہیں، بلکہ آئی ہم ہستیں ذمہ داری بی، پرچہ کہ آ ہم کمیونٹی ہستیں۔ تو آ وتی مات پتی کردار ہمراہی یا کمیونٹی کردار ہم پیلو کتو کن۔ تو اے بابت الما بایدیں ما وترا ذمہ دار مکنیں، اے حوالہ وتی میتگ ءِ توکا ایجوکیشن ءِ یا وانگ و زانگ ءِ ماحول و جاوراں گہتر بکنیں۔ جی شیر جان، انچو کہ کمیونٹی ءِ بلائیں ذمہ داری، اکبر علی اکبر ءَ وتی حساب ءَ گپ جت، تئی وتی خیالے بوت کن یا وتی تجزیہ بوت کن۔ اوورآل مئے کرا مسئلہ ہر نیمگا ہستیں، کمی پورا نہ ویں، سرکاری سطح نیستیں، بلے بازیں انچیں میتگ ہستاں یا علاقہ ہستاں کہ اودے مردماں پریشر داتگاں یا وت یک کمٹمنٹے بوتا، ایجوکیشن دیما ہم برتا۔ و مئے چاروکوں لس مردم تو اے بابت چی گوشے؟ جی۔ ظاہر صاحب، بچار تعلیم ءِ یک ضروری فیکٹر ہے نا۔ جی، جی۔ انچو کہ صحت تو، ہیلتھ و ایجوکیشن، ایجوکیشن باز ضروری ہے۔ نو ایشی ءِ واسطہ بچار ایجوکیشن ءِ دیم ءَ روگ ءِ واسطہ کمیونٹی ءِ موبلائزیشن ضروری ہے۔ جی۔ انچو کہ فلاسفر نیپولین ءِ قول انت کہ مطلب تو منا تعلیم یافتہ ماتے بدے، من ترا یک تعلیم یافتہ قومے دیاں۔ نو ایشی ءِ معنی ایش انت کہ تعلیم ءِ دیم روگ ءِ واسطہ جب تک کمیونٹی، پیرنٹس، علاقہ ءِ مردم انوالو مہ باں او ویل و کمٹمنٹ مہ بی، تعلیم بہ دیما نہ رو۔ نو ایشی ءِ واسطہ المی ہے کہ مات یا پت وتی چک ءِ نگرانی ءَ بکن، وتی چکارا اسکول ءَ روان بدن۔ منی جندے وتی ذاتی رائے ایش انت کہ اگاں باز جاگہ ءَ مخلوق ہمے گپا جن کہ مارا گنجائش نہ کن۔ نو سرکار بچا تئی گونڈوارا کتاب مفتا داں۔ نو باز جاگہ نو پرسم یک کرا کلسٹر بجٹ کہ استیں، کلسٹر بجٹ توکا ڈیزرونگ ہرچی کہ گونڈو استاں، آہانا یونیفارم بھی دیا۔ کلسٹر بجٹ کوامیں تھی؟ کلسٹر بجٹ اشیں کہ ڈاکٹر مالک صاحب کہ ودی اتکا 2013 نا ایشی ءَ کلسٹر بجٹ ءَ را ایلوکیٹ کتگا۔ نو کلسٹر بجٹ کہ استیں ہر یا ہائی سکول یا را گوں ود آئی انکلوڈنگ آئی فیڈنگ اسکولاں یا ہائی سکول یا 10 گوں یا کہ چار گوں یا کہ پنچ گوں۔ نو ایشی ءِ بجٹ ءِ توکا ریڈنگ رائٹنگ مدہ زر استیں، ایشی ءِ توکا ریپیئر مدہ زر استیں، ایشی ءِ توکا پی ٹی ایس ایم سی مدہ زر استیں، ایشی ءِ توکا یونیفارم ڈیزرونگ کہ استیں گونڈوانی واسطہ استیں۔ نو اے درگتا منی جندے وتی رائے اشیں کہ اگاں ہما کمیونٹی وت انوالو بہ بی اور وتی چیک اینڈ بیلنس ءَ پرز کن، بدقسمتی ءَ گونڈو ءَ را پت یا مات روان داں اسکول ءَ، سالانی سال آئی ءَ را جست نہ کن۔ نو جاگہ یا انچیں جاگہ عموماً ما ہمی دفترانی توکا تعلق داریں، ایشو کاہاں گونڈوانی ڈیٹ آف برتھ ہے۔ مطلب گونڈو 8 تاکہ پاس کاں یہ بی فارم لوٹی، آئی ءِ پدا 9 تا 10 تک استیں یہ ڈیٹ آف برتھ مسئلہ بھی۔ نو گوشگ ءِ معنی چین کہ ای تئی ہمی چیزا ظاہر کن کہ ادا پیرنٹس، ای ہما پیرنٹس ہیں کہ ای وتی چکے خیالا نہیں۔ جی۔ سمجھے نا؟ نو باید ایشیں کہ ما ایز اے پیرنٹس یا ایز اے سوشل ورکر من بچاراں منی چاگرد توکا کش و کراں کئی گونڈو کسے اسکول ءَ روگا نہیں۔ یا پت و ماتی روانی دیگیں، ما پت و ماتانا کنونس بکنیں۔ جی۔ بچار تعلیم کہ بی مخلوق توکا شعور و زانت کیتیں۔ او مردم چا خرابیں نشہ و گند و گسڑ چری مشیناں چے بچتیں۔ نو تعلیم آ چے بغیر ہچ قوم دیما نہ روتیں۔ جی، جی۔ بچار تعلیم ضروری نہیں کہ صرف ترا روزگار و نوکری بدن، تعلیم ترا یک شریں زندگی دو۔ جی واجہ، باز جوان۔ جی شرپدار، تعلیم ءِ اہمیت و ارزشت ءِ بابت ءَ گپ بوگ ءَ ایں، خاص کر کمیونٹی حوالہ ءَ ذمہ داری جوڑ بی کمیونٹی ءِ۔ و ہمے وڑا شرپدار ما مجلس ءَ زیبدار کنگ واسطہ، پرچہ کہ شاعر ہر وقت دست نہ کپی، اکبر علی اکبر مئے گوما موجود ایں، ما آئی ءَ مکمل فائدہ چست کنیں، آئی ءِ شعر ءَ مطلب مکمل گوشدارگ ءِ کوشش کنیں، نوں تو مرا چے اشکنائیں؟ جی۔ شعر ءِ سر ہستیں مرچی تو۔ ہاں۔ مردم ببار دور وتارا یلہ بدنت۔ ہاں، مردم ببار دور وتارا یلہ بدنت۔ مردم ببار دور وتارا یلہ بدنت۔ بندیگیں واہگانی مہارا یلہ بدنت۔ واہ۔ یکے بروت سرپد بکن بلکنا دلے۔ یکے بروت سرپد بکن۔ یکے بروت سرپد بکن بلکنا دلے۔ واہ۔ اے پرشت و پروش ءِ مہپری کارا یلہ بدنت۔ باز وش، باز زیبا، باز زیبا۔ قسمت نصیب کہ دل تئی جتائی ءِ نوبتاں۔ واہ، کیا جی؟ قسمت نصیب کہ دل تئی جتائی ءِ نوبتاں۔ درد ءِ حساب ءَ رنج ءِ شمارا یلہ بدنت۔ باز وش، باز وش۔ کسے مبات چو شیہہ کہ پہ یک قولے ءَ پدا۔ ہاں۔ کسے مبات کہ شیہہ۔ کسے مبات چو شیہہ کہ پہ یک قولے ءَ پدا دوزواہ و دوست و دلجمیں یارا یلہ بدنت۔ باز جوان، باز جوان۔ او بیت کن وفا ءِ نام ءِ سرا یک دیوانگے۔ ہاں، بیت کن۔ بیت کن وفا ءِ نام ءِ سرا یک دیوانگے۔ سرسبزیں زند ءِ اجگیں بہارا یلہ بدنت۔ باز وش، باز وش۔ او چمداری ءِ کسے ءَ اگاں ہیل مان بہ بیت۔ ہاں۔ چمداری ءِ کسے ءَ اگاں ہیل مان بہ بیت، مشکل ءَ پنڈ و مور ءِ دپارا یلہ بدنت۔ باز جوان، باز جوان۔ او چہ مردگاں ہوں گنتریں مردم اگاں ہما۔ ہاں۔ چہ مردگاں۔ چہ مردگاں ہوں گنتریں مردم اگاں ہما، راستیں ہبر و حق ءِ توارا یلہ بدنت۔ واہ۔ آ اسرائیل ءَ عشق ءِ گور جتا پہکا بزاں گڑا، واہ۔ دل بے قرار بہ بیت و قرارا یلہ بدنت۔ باز وش، باز وش۔ و اکبر بزاں وفا ءِ جنازہ بی کوپگاں۔ واہ۔ درکگ دلے کہ وہدے دلارا یلہ بدنت۔ باز وش، باز زیبا۔ جی۔